بسم الله الرحمن الرحيم. الحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه ومن والاه. أما بعد. ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرىكاتۇھ. دۇنيانىڭ ھەر قايسى جايلىرىدىكى ئەزىز مۇئمىن مۇسۇلمان قېرىنداشلار، بۈگۈن سۈرەتۇ شەمسنىڭ 9-، 10-ئايىتىدە توختىلىمىز ۋە مۇشۇ ھەقتە ئىزدىنىمىز. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا بۇ ئايەتتە، قد أفلح من زكاها وقد خاب من دساها. نەپسىنى، روھىنى پاكلىغان كىشى چوقۇم نىجات تاپىدۇ، قۇتۇلىدۇ، غەلىبە قىلىدۇ، مۇراد مەقسەتلىرىگە يېتىدۇ. نەپسىگە كۆڭۈل بۆلمەستىن، يەنى روھىغا كۆڭۈل بۆلمەستىن، ئۇنىڭغا پەرۋا قىلماستىن، ئۇنى تاشلىۋاتقان كىشى ئۇ مۇرادىغا، مەقسىتىگە يېتەلمەيدۇ دەپ، ئاللا تائالا بۇ يەردە نەپسنى پاكلاشتىن ئىبارەت بۇ ئىشنىڭ نىجات تېپىش، قۇتۇلۇشقا بىر ۋاسىتە بولىدىغانلىقىنى ئاللا بىزگە خەۋەر بەردى، ئەزىز بۇرادەرلەر. شۇنىڭ ئۈچۈن بىز بۈگۈن دەرسىمىزنى مۇشۇ روھنى پاكلاش دېگەن بۇ ھەقتە سۆزلىمەكچى. نېمىشقا؟ چۈنكى ئىنسان ئىككى نەرسىدىن تەركىب تېپىقلىق. بىرىنچى، ماددىدىن، يەنى ئۇنىڭ تەن قۇرۇلۇشى. ئىككىنچى، روھتىن، يەنى ئۇنىڭ روھى. مانا بۇ ئىككى نەرسىدىن تەركىب تاپقان ئىنساننىڭ بۇ ئىككىلا تەرىپىگە ئۆلچەملىك شەكىلدە ئەھمىيەت بېرىشى، كۆڭۈل بۆلۈشى ۋە ئۇنى ھەر تۈرلۈك كېسەللەردىن قوغداپ، كېسەللەردىن ئاسراپ، ساقلاپ قېلىشى بۇ ئىنساننىڭكى دۇنيادا ۋە ئاخىرەتتە مۇۋەپپەقىيەتلىك، نەتىجىلىك، غەلىبىلىك ھالەتتە ياشىشىنىڭ ۋە ئاللانىڭ رازىلىقىغا ئېرىشىشنىڭ يولى، ئەزىز بۇرادەرلەر. دۇنيادا نۇرغۇن ئىنسانلار مۇشۇ ئۆزىنىڭ نەپسىنىڭ كەينىگە كىرىپ كېتىپ ياكى نەپسىگە ئەگىشىپ كېتىپ، نۇرغۇن بالالىرىغا قالغان، جەمئىيەتتىكى ئىنسانلىق قەدىر-قىممىتىنى يوقىتىۋەتكەن ئەھۋاللارنى بىز ئۇچرىتىپ تۇرىمىز. شۇڭا بۇ نەپسنى پاكلاش، روھنى پاكلاش، ئاللاھۇ سۇبھانەھۇ ۋە تائالا نىجاتلىق ۋە قۇتۇلۇشنىڭ يولى ئىكەنلىكىنى كەسكىن قىلىپ بايان قىلدى. يەنە ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا بۇ نەپسنى پاكلاشنىڭكى مۇھىملىقىنى بىلىپ، بۇنى پەيغەمبەرنىڭ بىر ۋەزىپىسى سۈپىتىدە ئاللا تائالا بىزگە بايان قىلىپ بەردى. مەسىلەن، سۈرە بەقەرىنىڭ 129-ئايىتىدە، كما أرسلنا فيكم رسولا منكم يتلو عليكم آياتنا ويزكيكم ويعلمكم الكتاب والحكمة إنك أنت العزيز الحكيم. بىز ئىلگىرىكى مىللەتلەردە ئۇلارنى توغرا يولغا باشلاش ئۈچۈن، ھەقىقەتكە چاقىرىش ئۈچۈن پەيغەمبەر ئەۋەتكىنىمىزدەك، سىلەرنىڭ ئىچىڭلاردىمۇ سىلەردىن، سىلىنىڭ تىلىڭلاردا سۆزلەيدىغان، سىلىنىڭ مىللىتىڭلاردىن بولغان، سىلەرنى ياخشى چۈشىنىدىغان، سىلى بىلەن ھەقىقىي ئارىلاشقان بۇنداق پەيغەمبەرنى بىزنىڭ ئايەتلىرىمىزنى سىلەرگە ئوقۇپ بەرگىلى ئەۋەتتۇق، دەيدۇ ئاللا تائالا. دېمەك، ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا بۇ ئايەت ئارقىلىق ئىنسانىيەتنى ھېچقاچان بىر توغرا يولنى كۆرسىتىپ بېرىدىغان كىشىدىن ئايرىپ قالغان ئەمەس. ھەقىقەتكە چاقىرىدىغان كىشىدىن ئايرىپ قالغان ئەمەس. خاتادىن ھەقنى بايان قىلىپ بېرىدىغان كىشىدىن ئايرىپ قالغان ئەمەس. دۇنيا بۇنداق بىر پۈتۈن قاراڭغۇلىشىپ كېتىدىغان، كۇپۇرلىشىپ كېتىدىغان، زۇلۇمغا توشاپ، ئىنسانلار ئۆزىگە، ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ بۇ ھەقىقەت يولىدىن مەھرۇم قالىدىغان بىر ئىش يوق، ئەزىز بۇرادەرلەر. ئۇ پەيغەمبەرنىڭ ئىككىنچى ۋەزىپىسى، ويزكيكم. مانا بىزنىڭ دەرسىمىزگە بۇ مۇناسىۋەتلىك، ئۇ سىلەرنى پاكلايدۇ، دەيدۇ ئاللا تائالا. نېمىدىن پاكلايدۇ؟ بۇنى بىز كېيىن دەيمىز. ويعلمكم الكتاب والحكمة، سىلەرگە كىتابنى، ھېكمەتنى ئۆگىتىدۇ، دەپ ئاللا بۇ يەردە پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ ۋەزىپىلىرىدىن بىرسىمۇ ئىنسانلارنى پاكلاش، روھنى پاكلاش، قەلبنى پاكلاش ئىكەنلىكىنى ئاللا تائالا بايان قىلىپ بەردى. يەنە ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا قىيامەت كۈنى قۇتۇلىدىغان، دوزاخ ئازابىدىن قۇتۇلىدىغان، ئېغىر ھېسابلىرىدىن قۇتۇلىدىغان كىشىلەرنىڭكى سۈپىتىنى بايان قىلىپ، يَوْمَ لَا يَنْفَعُ مَالٌ وَلَا بَنُونَ إِلَّا مَنْ أَتَى اللَّهَ بِقَلْبٍ سَلِيمٍ. يەنى مېنىڭ ئالدىمغا كەلگەن ۋاقتىڭىزدا سىزنىڭ تاپقان دۇنيالىرىڭىز، مال-دۆلەتلىرىڭىز ۋە بالا-ۋاقىلىرىڭىز، جەمئىيەتتىكى سىزنىڭ كەينىڭىزدىن يۈرگەن ئەگەشكۈچىلىرىڭىز، قوللىغۇچىلىرىڭىز، سىزگە ۋاي دەۋاتقان بۇ توپلۇم ھېچقايسى ئەسقاتمايدۇ. پەقەت ساغلام قەلب ئەسقىتىدۇ، دەپ ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا مانا بۇ يەردە بىر ساغلام قەلبنى بايان قىلىپ بەردى، ئەزىز بۇرادەرلەر. بۇ ئايەتتىن بىز شۇنى كۆرۈۋالالايمىزكى، ئىنساننىڭ قەلبى، ئىنساننىڭ نەپسى خۇددى ئىنساننىڭكى جىسمى كېسەل بولغىنىغا ئوخشىغان، ھەر تۈرلۈك كېسەللەرگە يولۇققىنىغا ئوخشىغان، ما ئىنساننىڭكى نېمىسىمۇ، قەلبىمۇ كېسەل بولىدىغانلىقىنى ئاللا بايان قىلىپ بەردى. ئەمدى بۇ تەزكىيەتۇن نەپس دەل مۇشۇ قەلبنى ساقايتىدىغان، قەلبنى داۋالايدىغان بىر يولنىڭ بىرسى. ئەزىز بۇرادەرلەر، ھەر بىر دەۋردە شۇ دەۋرگە لايىق كېسەل پەيدا بولىدۇ. قەلبلەرنى بۇزىدىغان، كېسەل قىلىدىغان، ئۆلتۈرىدىغان كېسەل پەيدا بولىدۇ. ھەر بىر دەۋرنىڭ بىر ئالاھىدە كېسىلى بار. ئەمدى مانا بۇ بىز ياشاۋاتقان بۈگۈنكى دۇنيانىڭكى، بۈگۈنكى دەۋرنىڭمۇ ئىنسانلارنىڭ قەلبلىرىنى ئۆلتۈرىدىغان كېسەللىرى بار. بۇ كېسەللەرنىڭ بىرى، ئەڭ بىرىنچىسى نېمە؟ دۇنيانى ياخشى كۆرۈش. ئىسلام دۇنيا تېپىشنى، دۇنياغا ئېرىشىشنى، مال-دۇنياغا ئىشلەشنى ناھايىتى قىزىقتۇرغان دىن. ھەتتا بۇنى پەرز ئەمەللەر دەپ قاراغلىق. ئىسلام بۇ دۇنيانى تېپىڭ دەيدۇ. ئەمما بۇ يەردىكى مەسىلە دۇنيانى ياخشى كۆرۈپ، دوست تۇتۇپ، شۇ دۇنيا ئۈچۈن ئۆزۈڭنى ئەسىر قىلىۋاتما دەيدۇ، بۇرادەرلەر. شۇ دۇنياغا ئېرىشىش يولىدا نە ئىززىتىڭ، نە ھۆرمىتىڭ، نە ئىنسانلىقىڭ، ھەممە نەرسىنى بېرىۋەتمە دەيدۇ. مانا بۇ بۈگۈنكى دۇنيادىكى كېسەل، دۇنيانى ياخشى كۆرۈش. ئۆلۈمنى يامان كۆرۈش. ئۆلۈمدىن قورقىدىغان، ئۆلۈمدىن قاچىدىغان. ئەمدى ئەمەلىيەتتە ئۆلۈم قورقۇنچلۇق بولسىمۇ، ئىنسان ئۆزىنىڭ ئەقىدىسى يولىدا، ئۆزىنىڭ ھۆرلۈكى يولىدا، ئىززىتى يولىدا، بىر ئۇلۇغ بىر مۇقەددەسات يولىدا ياكى بىر مەن ئەركەك دەپ ئۆزىنىڭكى ئەركەكلىكىنى ئىسپاتلايدىغان ئۇ يەرلىدە بۇ ئۆلۈش شەرەپ بۇ. ماختىلىدىغان ئىش بۇ. ھەتتا خار بولاپ تۇرۇپ، باشقىلارنىڭ نومۇسىغا قەپ تۇرۇپ، باشقىلارنىڭ ئالدىدا نومۇسىغا قەپ تۇرۇپ ياشىغاندىن ئىززەت بىلەن، ھۆرلۈك بىلەن ئۆلۈمنى تاللاش، بۇ بۇرۇندىن زاماندىن باشلاپ ئەركەكلەرنىڭ شۇنداقلا ھەقىقىي بىر ۋۇجۇدىدا رۇجۇلىيەت بار كىشىلەرنىڭكى يولى بۇ. مانا بۇ كېسەللەر بۈگۈنكى دۇنيادا تارقىلىۋاتىدۇ، ئەزىز بۇرادەرلەر. شۇنىڭ ئۈچۈن ئىسلام ئۈممىتى ۋە ئومۇمەن ئىنسانلار ئۆزىنىڭ مۇقەددەساتلىرىدىن ئايرىلىپ قالسىمۇ، مەسىلەن، تۇپراقلىرىدىن ئايرىلىپ قالدى، ۋەتەنلىرىدىن ئايرىلىپ قالدى ۋە ئۇلار قوغداشقا تېگىشلىك بولغان نامۇسلىرىدىن ئايرىلىپ قالدى، يەنى نامۇسلىرى دەپسەندە قىلىندى. يا ئۆزىنىڭ قان تەرى بەدىلىگە ئىشلىگەن مال-دۇنيالىرىنى باشقىلار تاجاۋۇزچىلىق يولى بىلەن، زۇلۇم يولى بىلەن، ھەر خىل يوللار بىلەن ئېلىۋالدى، مەسىلەن. ئۇنى ئىنساندىن بەتتەر مۇئامىلىلەر بىلەن مۇئامىلە قىلدى. ئەمما ئۇ يەنە شۇنداق بولسىمۇ، ئۆلگىنىمدىن ياشىغىنىم ياخشى ئىكەن دەپ، ئۆلۈمدىن قورقىدىغان، ئۆلۈمدىن قاچىدىغان مانا بۇ ھالەتلەر داۋاملىشىش ئارقىلىق بۇ خارلىق بولدى. مال-دۇنيانىڭ كۆپلۈكى بىلەن پەخىرلىنىدىغان، مېنىڭ مىليون مال-دۇنيالىرىم بولدى دەپ، ئۇنىڭ بىلەن پەخىرلىنىدىغان، سالغان قۇرۇلۇشلىرى بىلەن پەخىرلىنىدىغان، بۇ ئەھۋاللار، بۇ كېسەللەر ئومۇمەن مۇسۇلمانلاردا، ئىنسانلاردا تارقالدى. غەپلەت، يەنى ئۇ نېمە ئۈچۈن يارىتىلدى، نېمە ئىشقا ياشايدۇ ما دۇنيادا، نېمىنى قوغدايدۇ، نېمە ئامانەتنى ئۈستىگە ئالغان، بۇنىڭ ۋەزىپىسى نېمە، بۇنىڭدىن بىخەۋەرسىز ياشايدىغان، نادانلىق، بىر-بىرىگە چىدىمايدىغان، ھەسەتخورلۇق، شۇ نەتىجىدە چېچىلىدىغان، بۆلۈنىدىغان ۋە بۇنىڭدىن باشقا دىندىن يېنىش، مانا بۈگۈنكى ئەڭ مۇھىم مەسىلە دىندىن يېنىش مەسىلىسى، ئەزىز بۇرادەرلەر. مۇسۇلمانلارنىڭ جەمئىيىتىدە، مۇسۇلمانلارنىڭ ئارىسىدا دىندىن يانىدىغان، دىندىن ۋاز كېچىدىغان، يا دىنى بىلەن پەرۋا قىلمايدىغان، ئۇ ئۆزىنىڭ مۇقەددەساتلىرى، ئۇلۇغ ئىسلام دىنى قانچىلىك يوق قىلىنسا، ھۇجۇمغا ئۇچرىسا ياكى باشقىلار ئۇنى ھۇجۇم نىشانى قىلسا، ئۇنىڭ بىلەن كارى بولمايدىغان، ھەر ئادەم ئۆزىنىڭكى كۆڭلىنىڭ كەينىگە ئەگىشىدىغان، شەھۋەتلىرىگە ئەگىشىدىغان، ئۇ بەزىدە قورسىقىنىڭ شەھۋەتلىرى دەيمىز، بەزىدە باشقا شەھۋەتلەر، مۇشۇنىڭغا ئەگىشىدىغاندىن ئىبارەت نۇرغۇن كېسەللەر بۈگۈنكى دەۋردە ئوتتۇرىغا چىقتى، ئەزىز بۇرادەرلەر. يالىڭاچلىشىش، مەسىلەن، بىر-بىرىگە رەھىم قىلماسلىق، كۆيۈنمەسلىك، مەنپەئەتپەرەسلىك، ھەممە ئىشنى مەنپەئەتكە باغلاپ قىلىدىغان مانا بۇ ئىشلار بۈگۈنكى دەۋردىكى ئەڭ تەرەققىي قىلىۋاتقان بىر دۇنيانىڭ، تەرەققىي قىلىۋاتقان دەۋرىنىڭ نەتىجىسىدە ئوتتۇرىغا چىققان بۇ كېسەللەر بولدى، بۇرادەرلەر. ئەمدى بۇ ئىشلار، يەنى مۇشۇ كېسەللەر قانداق قىلىدۇ دېسە، ئىنساننىڭ قەلبىنى ئۆلتۈرىدۇ بۇ. قەلبلىرىنى ئاجىزلاشتۇرىدۇ. ئىنساننىڭ ئىرادىسى ئاجىزلايدۇ، ئەقىدىسى سۇسلىشىدۇ، ئىززەت يولىدا، ھۆرلۈك يولىدا ئۆزىنىڭ ھاياتىنى ئاتاش، بېغىشلاش ۋە شۇ يولدا ئۆلۈشنى شەرەپ بىلىشتىن ئىبارەت مانا بۇ نەرسىلەر تۈگەيدۇ. مانا بۇ ئارقىلىق ئىنساننىڭ ئەمەل ۋە ئىش ھەرىكەتلىرى نېمە؟ بۇزۇلىدۇ، ئەزىز بۇرادەرلەر. بۇ بۇزۇلغان ۋاقىتتا ئانىڭدىن كېيىن پۈتۈن جەمئىيەتنىڭ يا جامائەتنىڭ ياكى پۈتۈن بىر ئىنسانلار توپلىمىنىڭكى بارغانسېرى ئورنى، ئىجتىمائىي ئورنى بولسۇن، سىياسىي ئورنى بولسۇن، ئىقتىسادىي ئورنى بولسۇن، ھەممىسى كەينىگە چېكىنىشكە باشلايدۇ. يوق بولۇشقا باشلايدۇ. باشقىلارنىڭ خالىغانچە ئويۇن ئوينىشىغا، ئۇنىڭ ئۈستىدە ئويۇن ئوينىشىغا سەۋەبچى بولىدۇ بۇ ئىشلار. شۇڭا بۇ يەردە نەپسنى، يەنى روھنى پاكلاش، ھەر خىل رەزىل ئىشلاردىن پاكلاش، شەك ۋە شۈبھىلەرنىڭ كەينىگە كېلىشتىن پاكلاش، ھەر دەۋردە پارتلاپ چىققان، ئېتىلىپ چىققان ساغلام ئەقىدە، توغرا يول، ئىنسانىي قەدىر-قىممەت، ئىنسانىي پەزىلەتكە قارشى چىققان بارچە بۇنداق كېسەللەرنى ۋاقتىدا تازىلاش، ۋاقتىدا پاكلاش، ۋاقتىدا بۇ مەسىلىنى ساقايتىش. بۇ ئاللاھۇ سۇبھانەھۇ ۋە تائالانىڭ نىجاتلىق يولى دەپ دېگەن خەۋىرىنىڭ ۋە رەسۇل ئەكرەم ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ پەيغەمبەرلىك ۋەزىپىسىنىڭ ۋە تا قىيامەت كۈنگىچىلىك بولغان ئۇنىڭغا ۋارىسلىق قىلغان ھەر بىر ئۆلىمالارنىڭ بىر ۋەزىپىسى، ئەزىز بۇرادەرلەر. مانا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام بىر ھەدىستە مۇشۇ قەلبنىڭكى ساغلاملىقى، قەلبنىڭكى پاكلىقىنىڭ مۇھىملىقىنى بايان قىلىپ نېمە دەيدۇ؟ إن في الجسد لمضغة إذا صلحت صلح الجسد كله وإذا فسدت فسد الجسد كله ألا وهي القلب. ئىنساننىڭ ۋۇجۇدىدا بىر چىشلەم گۆش بار. ئەگەر ئۇ گۆش تۈزۈلسە، ياخشىلانسا، ئۇ گۆش ساغلام بولسا، پۈتۈن بەدەن، يەنى ئۇنىڭكى تىلى، دىلى، پۈتۈن 360 ئەزا باركەن ئىنساننىڭ ۋۇجۇدىدا مەپسەل. مۇشۇنىڭ ھەممىسى نېمە قىلىدۇ؟ ياخشىلىنىدۇ دەيدۇ. ئەگەر قەلب ياخشىلانسا، ياخشىلىنىدۇ. يەنى ئۇ توغرا سۆزلەيدۇ، توغرا ئىشنى قىلىدۇ، توغرا يولدا ماڭىدۇ، توغرا پىكىر قىلىدۇ، توغرا ئەمەل بىلەن شۇغۇللىنىدۇ، ياخشى ئىشلار بىلەن شۇغۇللىنىدۇ. ئەگەر مۇشۇ قەلب بۇزۇلىدىكەن، پۈتۈن بەدەنلەر نېمە قىلىدۇ؟ بۇزۇلىدۇ. جەسەتنىڭ ھەممىسى بۇزۇلىدۇ، دەپ بولۇپ رەسۇلۇللا «ألا وهي القلب». مانا بۇنىڭغا دىققەت قىلىڭلاركى، بۇ قەلب دېدى. دېمەك، قەلب ئىنساننىڭ بەدىنىدىكى ئاساسلىق بىر ئەزاسى، بۇرادەرلەر. يەنى مەركىزىي بىر ئەزا ياكى پادىشاھ بولغان ئەزا. بۇ بۇزۇلىدىكەن، پۈتۈن بەدەن ھەممىسى بۇزۇلىدۇ. يەنى ئىنساننىڭ ئىش ھەرىكىتى، ئىنساننىڭ دۇنيادىكى ياشىشى ھەممىسى بۇزۇلىدۇ. شۇنىڭ ئۈچۈن ئىنساننىڭ قەلبى، ئىنساننىڭ نەپسى، ئىنساننىڭ ئەمىلىگە، ھەرىكىتىگە، ھاياتىغا بىۋاسىتە تەسىر كۆرسەتكەنلىكى ئۈچۈن، بىر جەمئىيەتنىڭ ھاياتىغا تەسىر كۆرسەتكەنلىكى ئۈچۈن، دۆلەتنىڭ ھاياتىغا تەسىر كۆرسەتكەنلىكى ئۈچۈن، ئومۇمىي كىشىلەرنىڭ بەخت-سائادەتلىك بولۇشىغا تەسىر كۆرسەتكەنلىكى ئۈچۈن، بۇ قەلبنىڭ پاك بولۇشى، قەلبنىڭ پاكىزە بولۇشى، بۇ ئەڭ مۇھىم ئەمەل، بۇرادەرلەر. شۇڭا بىر مىللەتنىڭ ئەھۋالىنى ئوڭشاش، ئۇنىڭ سىياسىي تەرىپىدىن بولسۇن، ئىقتىسادىي تەرىپىدىن بولسۇن، ئىجتىمائىي تەرىپىدىن بولسۇن، ھەر قانداق تەرەپتىن بولسۇن، بۇنى ئوڭشاش، بۇنى ئىسلاھ قىلىش دەل شۇ ئىنساننىڭ ۋۇجۇدىدىكى مۇھىم ئەزا بولغان، يەنى قەلب ۋە نەپسىنى ئوڭشاشقا قاراشلىق. بىز ئالدى بىلەن ئۆزىمىزنىڭ قەلبىنى ئوڭشاش لازىم. ئۆزىمىزنىڭ نەپسىمىزنى ئوڭشاش لازىم، بۇرادەرلەر. ئەمدى بۈگۈن ئىسلام ئۈممىتىنىڭ بىر قىسمىسى بولغان ئۇيغۇر مۇسۇلمانلىرى ۋە ئۇيغۇر جەمئىيىتى ئومۇمەن قەلبلىرىدە كېسەل ئېغىر بولۇۋاتىدۇ، بۇرادەرلەر. مانا بۇ كېسەللەرنىڭ نەتىجىسىدە بىر يەرگە كېلەلمەيدىغان، بىرىنىڭ گېپىنى بىرسى ئېتىراپ قىلىپ قوبۇل قىلمايدىغان، ئومۇمىي بىرلىكتە ھەرىكەت قىلالمايدىغان، شۇنچە ئېغىر مۇسىبەت، شۇنچە ئېغىر دەردتە تۇرۇپمۇ، يەنىلا ئۆزىنىڭ شەخسىيىتىدىن، ئۆزىنىڭ مەنمەنچىلىكىدىن، ئۆزىنىڭ مەنپەئەتپەرەسلىكىدىن ھەر كىشى چىقالمايدىغان، ئۆزىمىزگە بىر زىيان يەتكىلى قوپسا، بىرەر مۇسىبەت كەلگىلى قوپسا، پۈتۈن ئىمكانىيىتىمىز بىلەن شۇ زىياندىن ساقلانماقچى، شۇ مۇسىبەتتىن قۇتۇلماقچى ۋە بېشىمىزغا كېلىدىغان ھەر قانداق خەتەرنىڭ ئالدىنى ئالماقچى، يا مەنپەئەتتىن بىرسى كۆز ئالدىمىزغا كەلسە، بىز ئۇ مەنپەئەتنى قولىمىزغا ئېلىش ئۈچۈن ۋاسىتە تاللىمايدىغان، ھېچ نەرسىگە قارىمايدىغان مانا مۇشۇنداق بىر ھالەتتە بولۇۋاتىمىز. ئەمما ئومۇمىي مۇسۇلمانلارنىڭ، ئومۇمىي جەمئىيەتنىڭ، ئومۇمىي بىر بىز ياشاۋاتقان مۇشۇ ئىجتىمائىي جەمئىيەتنىڭكى ئەھۋالىغا كەلگەن ۋاقىتتا ھەممىمىز ناھايىتى ئاجىز. شۇ قىلالىساق قاقشايمىز، قىلالىساق ئازراق شۇ ھەقتە گەپ قىلىپ قويىمىز. ئىشنىڭ بەينى پالانى قىلغان بولسا، پۇكىنى قىلغان بولسا دەپ باشقىلارغا ئاتىپ قويىمىز. باشقىلارنىڭ ئۈستىگە شۇ ئىشنى يۈكلەپ قويىمىز. ئانىڭدىن كېيىن يەنە بىز ئۆزىمىزنىڭ ئىشى بىلەنلا ماڭىمىز، ئەزىز بۇرادەرلەر. بۇ ھەر بىر كىشى مانا مۇشۇنداق بىر بۈگۈنكى كۈندەك مۇسىبەت، بۈگۈنكى كۈندەك ئېغىر ئازاب ۋە يوقىلىش گىردابىغا كەپ قالغان ۋاقىتتا ھەر بىر ئىنساننىڭ مەن مۇشۇ جەمئىيەتنىڭ بىر پەردى، مۇشۇ جامائەتلەرنىڭ ئىچىدىكى بىر شەخس، مەنمۇ مۇشۇ ئۈممەتتىن ئىبارەت پۈتۈن بىر گەۋدىنىڭ ئىچىدىكى بىر ئەزا، خۇددى بىر بەدەننىڭ ئەزاسى بولغانغا ئوخشىغان، بۇنىڭ يوق بولۇشى مېنىڭ يوق بولۇشۇم دەپ، بۇنىڭ مەنپەئەتىنى، بۇنىڭ ياخشىلىنىشىنى ئۆزىنىڭ مەنپەئەتى ۋە ئۆزىنىڭكى شەخسىيىتىنىڭ ئالدىدا قويالىش مەسىلىسى چوقۇم مۇشۇ قەلبنىڭكى پاك ۋە پاك بولمىغانلىقىغا مۇناسىۋەتلىك، ئەزىز بۇرادەرلەر. شۇڭا بىز بۇ قەلبنىڭكى نەپسىنى پاكلاش، ئالدى بىلەن جەمئىيەتنى پاكلاش، جامائەتنى پاكلاش ۋە بىز ياشاۋاتقان مۇشۇ توپلۇمنى پاكلاپ ياخشىلاشتىن ئىبارەت ھەرىكەتنىڭ بىرىنچى قەدىمى ۋە ئەڭ ئالدىنقى قەدىمى بۇ. شۇڭا ئاللاھۇ سۇبھانەھۇ ۋە تائالا بۇ مەسىلىنى پەيغەمبەرلەرنىڭ ۋەزىپىسى قىلغان. پەيغەمبەرلەرنىڭ ۋەزىپىسى قىلغان. مۇتتەقىلەرنىڭ مەقسىتى قىلغان. چۈنكى ھەر قانداق مۇتتەقى ئۆزىنى ئاشۇنداق ھەسەتتىن، غەيۋەتتىن، گۇناھ مەسىيەتتىن ۋە ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ياخشى كۆرمەيدىغان ھەر قانداق ئىشتىن پاك تۇتۇشنى بەك ئويلايدۇ. شۇنى نىيەت قىلىدۇ. ۋە مانا مۇشۇ نەپسنى پاكلاش نىجاتلىقنىڭ ياكى ھالاك بولۇشنىڭ بىرىنچى قەدىمى، ئەزىز بۇرادەرلەر. بىز بۈگۈن ئۆزىمىزنىڭكى بەدىنى كېسەل بولاپ قاپ قالسا، نەچچە مىڭ، مىليون پۇلىنى خەجلەپ دوختۇرخانىلارغا ئاپىرىمىز. ئەڭ ئۇستا دوختۇرلارنى ئىزدەيمىز ۋە ئەڭ ياخشى دورىلارنى يەيمىز ۋە ئۇنىڭغا شۇنداق ئەھمىيەت بېرىمىز. ئەمما نەپسىمىز، يەنى قەلبىمىز كېسەل بولدىمۇ، بولمىدىمۇ؟ بۇنىڭ، قەلبىمىز ئۆلدىمۇ، ئۆلمىدىمۇ؟ قەلبىمىزدە شەخسىيەتچىلىك، قەلبىمىزدە ھەسەتخورلۇق، مەنپەئەتپەرەسلىك، ھوقۇقپەرەسلىك، يەنە نۇرغۇنلىغان ئىشلار بار. مۇشۇنداق ئىشلار بىزنىڭ ۋۇجۇدىمىزدا شەكىللەندىمۇ، شەكىللەنمىدىمۇ دەيدىغان بۇ ئىشلارنى بىز ئويلانمايۋاتىمىز، ئەزىز بۇرادەرلەر. ئەمدى قەلبنىڭكى بۇ كېسەللىكى نەدە ئاشكارا بولىدۇ؟ ئەمەلىي ئىش ھەرىكىتىمىزدە ئاشكارا بولىدۇ. شۇنىڭ ئۈچۈن بىز قەلبنى قانداق قىلىپ پاكلايمىز؟ نېمە بىلەن پاكلايمىز؟ ۋە مۇشۇ پاكلانغان قەلب بىلەن جەمئىيەت ئىسلاھ قىلىنىدىكەن، جامائەت ئىسلاھ قىلىنىدىكەن، ئەڭ ئاخىرسىدا ئاللاھۇ سۇبھانەھۇ ۋە تائالانىڭ نۇسرىتى، رەھمىتى چۈشىدىكەن ما ئۈممەتكە، ما مىللەتكە دېگەن ھەقتە بىز بىر تۈرلۈك دەرسنى، يەنى مۇشۇنىڭغا داۋاملاشتۇرۇپ دەرسنى بىز ئەپ بارىمىز. يەنى بۇ قەلبنى پاكلاشنىڭكى ۋاسىتىلىرى ۋە ئۇنىڭ ماھىيىتى ۋە ئۇنىڭكى نەتىجىسى، يەنى ئىنساننىڭكى ئىش ھەرىكىتىگە كۆرسىتىدىغان تەسىرى، ئاللا بىلەن بولغان مۇناسىۋەتتىكى تەسىرى ۋە ئەتراپتىكى كىشىلەر بىلەن بولغان مۇناسىۋەتتىكى تەسىرى ۋە ئۆزىنى ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭكى بۇيرۇقى بىلەن كونترول قىلىپ مېڭىشتىكى تەسىرى دېگەن مۇشۇ ھەقلەردە ئىنشائاللا بىز دەرسىمىزنى داۋاملاشتۇرۇپ ماڭىمىز. يەنى قانداق قىلغان چاغدا بۇ قەلبنى پاكلىغىلى بولىدۇ؟ پاكلانغان قەلبلەردىن قانداق ئىشلار ۋۇجۇدقا چىقىدۇ؟ ئۇ پاكلانغان قەلب قانداق ياشايدۇ؟ يەنى ئاللا بىلەن بولغان مۇناسىۋىتىدە قانداق بولىدۇ؟ كىشىلەر بىلەن بولغان مۇناسىۋىتىدە قانداق بولىدۇ؟ دىن ئىسلام بىلەن بولغان مۇناسىۋىتىدە قانداق بولىدۇ؟ دېگەن مانا مۇشۇ ھەقلەردە ئىنشائاللا بىز دەرسىمىزنى تەپسىلىي داۋاملاشتۇرۇپ ماڭىمىز، ئەزىز مۇسۇلمانلار. مانا بۈگۈنكى مەسىلىنىڭ مۇھىم نۇقتىسى مانا مۇشۇ. شۇڭا بىز قەلبىمىزنى پاكلاشقا، قەلبىمىزنى ساقايتىشقا بەك ئەھمىيەت بېرەيلى. چۈنكى بۈگۈن پۈتۈن ئىنسانلار ئۆزىنىڭ جىسمىنى، بەدىنىنى ياخشى كۈتۈۋېلىغلىق، يەنى ئۇنى ياخشى، ساغلام بىر شەكىلدە ئەپ مېڭىغلىق. ئۇنىڭغا قاتتىق ئەھمىيەت بېرىدۇ. ۋاقتى-ۋاقتىدا تەكشۈرۈپ تۇرىدۇ، ۋاقتى-ۋاقتىدا ئەھمىيەت بېرىپ تۇرىدۇ. شۇنچىلىك كېسەل بولۇپ بولغۇچە داۋالاپ تۇرىدۇ، دارىنىڭ ھەققىنى يەپ تۇرىدۇ. ئەمما ما نەپسى مەسىلىسىگە كەلگەن ۋاقىتتا ھەممەيلەن بۇنى تاشلىۋېتىغلىق. بۇنىڭغا پەرۋا قىلمىغلىق. قويۇۋېتىگلىك. نەپسىمىزنىڭ كەينىگە ئەگىشىپ كېتىگلىك. ئاللاھۇ سۇبھانەھۇ ۋە تائالا «ۋەقەد خابە مەن دەسساھا» دېدى. بۇ ئىنسان ئۆزىنىڭ نەپسىنى پەرۋىش قىلىش بىلەن ۋە ئۇنى كونترول قىلىش بىلەن، شەھۋەتلىرىنىڭ كەينىگە كىرىپ كېتىشتىن قوغداشلىق بىلەن، ئەگەر ئۇ نەپسىنى نېمە قىلمىسا، ساقلىمىسا، ئۇ مۇرادىغا يېتەلمەيدۇ، دەپ ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالا بايان قىلدى. ئۇلۇغ ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالا بىزنى ئالدى بىلەن نەپسىمىزنى پاك، ئۇنىڭغا ئەگىشىپ ئەمىلىمىزنى ساغلام بولۇشقا ئاللاھ نېسىپ قىلسۇن. ۋە ئاخىرۇ دەئۋانا ئەنىل ھەمدۇلىللاھى رەببىل ئالەمىن.